تو منهنجي خلاف نواب خان کي دانهن ڏني آ. ڪهڙو کڙ تي نڪتو ٻڌاء مون کي. لال خان مون تو خلاف دانهن ناهي ڏني، توکي غلط فهمي ٿي آ. خبر آ مون کي، ڪوڙ نه هڻ، چونچن ۾ هٿ وجهي ڪيري آهين هتي. يقين ڪر لال خان مون تنهنجي دانهن ناهي ڏني. جي تو دانهن ناهي ڏني ته پوء ناڇون هڻڻ لاء شهر ڇو وئين؟ مان ته ڪمداري کان جواب ڏيڻ ويو هوس. اهو ته تون فون تي به ٻڌائي سگهين ٿو. هاڻي منهنجي ايتري حيثيت ته ڪانهي ڪا نه جو ريس وڏي کي فون تي ڳالهه ٻڌايان، انهي ڪري هلي ويس. هل ٺيڪ آ، ريس توکان ڪمداري ڇڏڻ جو ڪارڻ پڇيو هوندو نه، پوء تو ڇا چيس؟ مون چيو ته. ڪوڙ هنيو اٿئي ته اتي ئي تي مٿي ۾ ڌوڙ وجهندوسانء. ڇو ته سچ لڪندو ڪونهي ڪو. تو جيڪي دانهن ڏني هوندي نه، اڳي پوء اها ظاهر پاڻ ئي ٿيندي. نواب خان اها مون سان پچر ضرور ڪندو. کين شڪايت ملي ته پنهنجو خير نه سمجهجانء. مون صرف رئيس کي ائين چيو ته ڪمداري وارو ڪم منهنجي وس جي ڳالهه ناهي. لال خان وارا مون کي پير ڄمائڻ ڪونه ڏيندا. اهڙو چنبو هڻندوسانء، رت ڪتا به ڪونه چٽيندئي. جيڪو سچ آهي اهو مون توکي ٻڌايو. اڙي هيڏي، توکان ڪمداري ڳري آ، تون ائين چئي سگهين پيو نه؟ اسان جي شڪايت ڪرڻ جي توکي ضرورت ڪهڙي هئي؟ غلطي ٿي وئي، ٻيهر نه ٿيندي. نواب خان ته ضرور ايندو ۽ مون کي پڪ آ اهي ڳالهيون ضرور ٿينديون. اسان جي نه شڪايت ڪئي اٿئي ته کل پٺيء تان لاهي ڇڏيندوسانء. هل هاڻي پنهنجو ڪم ڪر. هت پر آيو اسان جي شڪايت ٿو ڪري. لال خان اٺڻ کي به جورابا پارائي ڇڏيا. اڙجي ويس ابا سپيان ڄمو. چوي ٿي ته پاء گوشت ۾ 2 ڪلو بصر وجھ. هاڻي توهان ئي کڻي ٻڌايو ته جيڪڏهن پاء گوشت ۾ 2 ڪلو بصر پوندا ته اها ڀاڄي ٺهندي؟ ڇا پيو ڀڻڪين دينو؟ ها اڃا تائين تون اڃا بصر ئي نه ڪٽيا آهن، باقي ڀاڄي ڪهڙي مهل پچائيندين؟ مون کي بک لڳي آ. ڄڻ ديڳ جا بصر ڪٽرائيندي هجي. مذاق ٿورئي آ ماسي پياڻي. اهو جيڪو منهن خراب ڪري مون سان ڳالهائيندو آهين نه، مون سان نه ڳالهائيندو ڪر ائين. منهن خراب ڪونه ٿو ڪيان ماسي پياڻي. اهو مون سان هنن بصرن حشر ڪيو آ. تون ئي کڻي ٻڌاء ته پاء گوشت ۾ 2 ڪلو بصر. جڏهن توکي ڪو ڪم ڪرڻ نٿو اچي نه، پوء هتان هليو ڇو نٿو وڃين؟ ڇو اچي اسان جي ڳچي ۾ لڳو آهين؟ سڀ ڪجهه ٺاهڻ ايندو آ ماسي پياڻي، پر پاء گوشت ۾ 2 ڪلو بصر اهو ڪهڙي بورچي آ؟ بس هاڻي بس، گهڻي ڳياڻي نه هڻ. مون ڏٺو آ ٽيليويزن ۾، بورچي پچائي پئي ايترا ئي بصر وڌا هيا هن. جتي کاڌا پچائڻ سيکاريندا آهن نه، اتي بورچي ٻڌائي پيو. بندوق لڳندي ان بورچيء کي، جيڪو توکي هي ڏس پيو ڏئي. گهڻو سياڻو نه ٿي. سپياڻي ۾ هڪ ته سهپ آهي ڪونه، نه ڪنهن جي ٻڌي، نه ڪنهن جي سهي. اها ته مون کي به خبر آهي تو ۾ ڪيتري سهپ آهي. هاڻي اها بڙ بڙ نه ڪر، دل مان اهي ٻيائيون ڪڍي ڇڏ. اما سپياڻي، مون کي صرف تون ايترو ٻڌاء ته آخر تنهنجي مون سان ڪهڙي دشمني آ؟ او اما، ڇو منهنجي پويان هٿ ڌوئي پئجي وئين؟ مان غريب ماڻهو پيو ٿو روزگار ڪيان، تون ڀڄائڻ جي چڪر ۾ آهين. جيڪڏهن آئون هتان نڪري ويس نه ته ڪٿي به روزگار نه ملندم. ڪم کٽا ناهن، پر تون هتان نڪرڻ ئي نٿو چاهين، انهي ڪري جو تنهنجو ۽ ڀاڄائي جو چڪر پيو هلي. هاڻي وڌيڪ ذليل ڪندي. ڇا پيو چئين؟ ها؟ وري ته ٻڌاء. قسم سان مسيحاڻي، تون غلط ٿي چوين. مان اهڙو نمڪ حرام. هاڻي بس ڪر بس، مون کي خبر آهي تون ڪيترو نمڪ حلالي آهين. تنهنجي من ۾ جيتريون ٻيائيون آهن نه، مون کي هڪ هڪ ڳالهه جي خبر آهي. پر هڪڙي ڳالهه هن دماغ ۾ ويهاري ڇڏ، سپياڻي جي هوندي تون ڪنهن به مقصد ۾ ڪامياب نه ٿيندين. عزت سان هتان نڪري وڃ، نه ته توکي هتان بڇڙو ۽ ذليل ڪري ڪڍرائيندس. تون اهو نه سوچ ته سگهڙ جي توسان همدردي آهي ته هن گهر جو مالڪ ٿي وئين. مان ڪالهه به نوڪر هوس، اڄ به نوڪر ئي آهيان ماس ڀيڻي. ۽ سڀاڻي به جيڪي مالڪ ٿيڻ جا تون خواب ٿو ڏسين نه. اهي تنهنجا ڪڏهن به پورا نه ٿيندا. انهي ڪري اهي خواب ڏسڻ ڇڏي ڏي. سمجهئي؟ ابا ڏسو ٿا نه ته هيء مائي سڌرندي؟ نه، مون کي ته ڪونه ٿو لڳي ته هيء مائي سڌرندي. خير ڏسون ٿا، متان وري سڌري پوي، انتظار ڪيونس ٿا، پر ڪم گهڻو آ، ماڻهو کپن. امان، ڪاڏي ٿي وڃين؟ چاچي، بابا سان ملڻ ٿي وڃان. نه امان نه، هاڻي ته توکي اجازت ڏني هيم وڃڻ جي. روز روز تنهنجو وڃڻ اسان کي مصيبت ۾ وجهي ڇڏيندو. چاچي، چاچي جابر جي اچڻ کان پهرين مان اچي ويندس. پٽ، اتفاق پڇي ڪونه ايندو. جيڪڏهن جابر ڏسي ورتو نه ته توسان گڏ اسان جون به ٽنگون ڀڃي ڇڏيندو. چاچي، مان رڳو بابا کي منهن ڏيکاري واپس موٽندس. هاڻي مان توکي ڪيئن سمجهايان؟ جابر جي خبر به اٿئي پوء به تون ضد ڪئي بيٺي آهين. چاچي، جابر کي خبر ئي ڪونه پوندي. مان جلدي موٽي ايندس. چاچي الله جو واسطو اٿئي، مون کي ڇڏ. الله رسول جا نالا وجهي تون مون کي مجبور پئي ڪرين. چاچي، توکي مجبور ڪونه ڪيان ها، پر بابا به صفا لاچار لڳو پيو آهي. گهڙي کن وڃي ان جي دل کي آٿت ڏئي ايندي آهيان. جيڪڏهن مان ان سان ملڻ نه ويس ته مون کي خوف آهي بابا اڪيلائيء مان تنگ ٿي پاڻ کي ماري نه ڇڏي. هن چڪر توکي اجازت ڏيان ٿي، پر ٻيهر اها اميد نه رکجانء. ٻڌ امان، پنهنجي پيء کي پنهنجي مجبوري سمجهائي اچجانء. سمجهي پيو چاچي، بابا سڀ سمجهي پيو ۽ مون کي اچڻ کان به منع ڪندو آهي. چاچي بابا پنهنجي دل تي پٿر رکي ويٺو آهي. مون کي ڏسڻ کان پوء هن کي سڪون ملندو آهي ۽ نئين سر جيئڻ جي اميد جاڳي پوندي اٿس. ان ڪري ڪجهه پل ويندي آهيان بابا سان سور سلڻ. ٺيڪ آ امان، تون وڃ، پر جلدي موٽڻ جي ڪجانء. مون ٻڌو آ نواب جون زمينون سنڀالڻ لاء مراد اچي پهتو آ. سومر ڪمداري ڪري ٿڪو، هاڻي وري وارو آ مراد جو، جو اچي ڪمداري ڪندو. ٿي سگهي ٿو ته ٻئي ڪم سان آيو هجي. ٻيو ڪو به ڪم ناهي، جيڪو نواب خان کچڙي پچائي پيو نه، مان ان کان واقف آهيان گوري. ته پوء ڇا سوچيو اٿئي؟ هڻان ٿوس پادر، ڪڍان ٿوس ڌمال، ڪيان ٿوس روانو، جي سڀاڻي نواب خان کي خبر نه پئي ته اسان هن کي موٽڻ آيا آهيون. نواب مراد کي پڙهائي موڪليو هوندو ۽ هو توهان کي اهڙو ڪو موقعو ڏيندو ئي ڪونه. ٿو گوري، مون اٺن کي به چورابا پارائي ڇڏيا. پوء اهو وات ڳاڙهو ڇورو لال خان جي ڇا سٽ سهي سگهندو؟ ڪونه سهي سگهندو. اها ته خبر آهي تنهنجي سٽ نه سهي سگهندو، پر ڇورو تنهنجي سامهون بيهي ته سهي نه. تنهنجي سامهون اٻهرو ئي ڪونه ٿيندو ته پوء توکي ويهڻ جو بهانو ڪيئن ملندو؟ ڇوري، تون بي فڪر ٿي رهه. ڇوري کي رڳو مون سامهون اچڻ ته ڏي. پوء ڏس ان جي ڦٽن جي مٿان ڪيئن ٿو لوڻ ٻرڪيان. ڇوري، ٻه ڏينهن وڏا آهن. ٻن ڏينهن جي اندر ان ڇوري کي مان ڳوٺ مان ڀڄائي ڇڏيس. نه ڀڄايم ته منهنجو نالو لال خان ناهي، ڇو جو مون اوٺن کي به چورابا پارائي ڇڏيا. نه ادا ٿو مڃي، نه ڇورا ٿا مڃن، نه ڇوري ئي ٿي راضي ٿئي. جيڪڏهن اهي مسئلا مون سان گڏ هلندا رهيا ته مون کي راڻي ڪڏهن به ڪانه ملندي. باقي زندگي راڻي جي وڇوڙي ۾ ائين گذري ويندي. اها اچي پئي ڏائڻ، هاڻي انهي کان پلاند ڪرڻو آ. جيستائين انهي رن کي بڇڙو نه ڪندس، منهنجي پچر ڪونه ڇڏيندي. انهي ڏائڻ کي اچڻ ڏي، وجهانس ٿو مٿي ۾ ڌوڙ. اهو موهه به وري ايڏانهن ٿو وڃي ڇا؟ جيڪڏهن موهه جي منهن چڙهي ويس ته اصلي ککر وانگر سڄائي ڇڏيندو. صابان جي سر مٿان صدقو وڃي. صابان ڪر پير پويان. ادا تون اڇو منهن ٿئي ادا ننڍڙي ٻارن جيان مٿي تو گهٽي ۾ ماڻهن کي مٽي هڻ. ادا مون سمجهيو ته هاڻي وات بند ڪر ته ڏيانء نه گهٽ ڪڍانء نه ساهه. تو ڇا سمجهيو؟ ادا ادا مون سمجهيو ته مائي صابان پئي اچي. صابان اچي ٿي انهي جو مطلب ته تون ڳوٺ جي رنن سان وتي شرارتون ڪندو هان؟ دل ته چئي ٿي ته بندوق هڻي اتي جو اتي پورو ڪيائين پر ڇا ڪيان ڀاء ٿي پيو آهين تو به وڏو ڀاء ٿي پيو آهين نه ته رکانء هنر گهٽ تي. ادا هي ڌوڙ لڳي پئي. پر ٿي ڌوڙ لڳي پئي آهي هڻائين نه چنبو ٻوٿارو. ڇا ٿو ڪرين بيٺو هل گهر. ادا تنهنجي گهر نه. بس ڪر منهنجي گهر جتان جو آئين اوڏانهن وڃ منهنجي گهر ويندو هل ڏسين ڇا ٿو هل. ميندڙي اديون منهنجي گل ڦل اوراڻل رنگ لايا. ادا ميندي تيار آ. ادا جي ميندي تيار آ ته پوء گهوٽ به تيار ٿئي. اديون منهنجي گل ڦل هوراڻل ڏاڍا ڏينهن لايا. هوراڻل ڏاڍا ڏينهن لايا سوڍل ڏاڍا ڏينهن لايا. اديون منهنجي گل ڦل هوراڻل ڏاڍا ڏينهن لايا. هينئر منهنجي گل ڦل هورڻ ڏاڍا ڏينهن لايا. او مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي او تون ته چاچن جي ڪلهي تون ته ڀنڀن جي ڪلهي او راڻا راڻا مور ڀلي ٿو ٽلي او ڀرا جي مور ٿو ٽلي. ته مان چرين مان هڻجي ويس. اڙي ادي هاڻي گهڻي دير ٿي وئي آ مينديء جي رسم پوري ڪيون. جي ادي، پوء تون دهل وڄاء ته مان سهرو چوان ڀلا. ڇو نه چونداسين سهرا، اچ ڌنب ڌنب ڪت ڪت ڌنب ڌنب ڪت ڪت ڌنب ڌنب ڪت ڪت. ميندڙي لايو، او ميندڙي لايو، هارڻ لايو، او ميندڙي لايو، سهرا لايو، اچ منهنجي گهوٽ کي ميندڙي لايو. سستو نٿا ڪيو؟ چپ چپ، ڏاڍو ڊنگو ڇورو اٿئي. خبر ڪانهي ڪا ته گهوٽ مينديء جي رسمن ۾ ڪونه ڳالهائيندا آهن. چپ چپ. ادي هاڻي تون به منهنجي ڇوڪري کي تنگ نه ڪر. تنگ کڻي ڪيو اٿئي گهوٽ آ. توهان اهو سٺو نٿا ڪيو. پڇتائيندؤ. پڇتائيندؤ ضرور پڇتائيندؤ. ادي هاڻي منهنجي ڇوڪري کي تنگ نه ڪر. تون به دهل وڄاء ته مان سهرو چوان. ها ها اچو اچو. ڌنب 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 ڪي ڌنب ڌنب ڪي ڌنب ڌنب. گهوٽل جي پيرن کي ميندڙي لايان. او ميندڙي لايان. دهل وڄايان. او ميندڙي لايان. او بابا راڻل جي پيرن کي ميندڙي لايان. بابا راڻل جي هٿن کي. ادي هٿ ته گهوٽ جا ٻڌل آهن. پوء ٻوٿ کي ٿا هڻئونس. نه نه ٻوٿ کي ڇڏيس اچ ته پيرن کي. بابا راڻل جي پيرن کي ميندڙي لايان. او بيدري لاء ادا دهل ته وڄاء. ڌنب ڌنب ڪتڪ ڌنب ڌنب ڪتڪ ڌنب ڌنب ڪتڪ ڌنب ڌنب ڪتڪ ڌنب ڌنب. او ماتا راڻل جي پيرن کي بيدري لايا او بيدري لايا سيرا ڳايا. ڌنب ڌنب ڪتڪ ڌنب. اڄ ڀلا گهوٽ کي ڪنوار ڏي وڃڻ جي تڪڙ آ ڇا؟ ڇتو منهن وڃي ٿو ڄاٽو ڀڃائي ميندي ته هڻندي رسمائي پوريون ڪر. او بيدري لايا ادي دهل وڄاء دهل وڄاء. ڌنب ڌنب ڪتڪ ڌنب ڌنب ڪتڪ ڌنب ڌنب ڪتڪ ڌنب ڌنب ڪتڪ. بابا جي سر مٿو صدقو وڃي ڄامل گهڻ ڇورين جو گهر ۾ ويهاريون ويٺي پوء به اهو جابر توهان کان ڏاڍو ٿيو ٿو وڃي. ادي تنهنجي ڇا مرضي آ ته ڏنڊا کڻي جابر سان اسين وڙهون. ڀائي تون ته ائين ڳالهه ٿي ڪرين ڄڻ چاچو جابر گڏڙو هجي ۽ اسان ويهي ان کي آڱرين تي نچايون. چاچي جابر جي سامهون ڳالهائڻ جي همت تون به ناهين ڪندي، پوء اسان کي ڪيئن ٿي چوين؟ بابا جي سر مٿو صدقو وڃي، جيڪڏهن مان هن گهر ۾ رهندي هجان نه ته اهڙو هن جابر کي سڌو ڪيان جو هميشه جي لاء بر منهن ڏئي ڇڏي، وري نه هيڏي موٽي. ماسي، تون ته اسان جي مٿان هڪڙو احسان ڪر، تون ته هتي ٻه ٽي ڏينهن رهي پئو. منهنجي پيء کي پڙهائي ڏي. جيڪا تون هن کي ڊيلي ٽيوشن ڏيندينء نه، ان جا پئسا تون مون کان وٺ. پڙهائڻ ته پري جي ڳالهه آ ڀاء، مائي صاحبان کي چئو جابر جي سامهون ٻه لفظ ته هڪڙا ڳالهائي ڏيکاري. خبر آ مائي ڄامي، خبر آ ته مان ان مڙسالي جي آڏو ڪونه ڳالهائي سگهندي آهيان. انهيء ڪري جو توهان ان مڙسال کي ڇوٽ ڏئي ڇڏي آ ۽ پنهنجي مٿي تي چاڙهي ڇڏيو اٿس. جيڪڏهن نه شروع کان انهيء اٺ جي تون مهار ڇڪيون اچين ها ته اڄ توکي به اهي ڏينهن ڏسڻا ئي ڪونه پون ها. هي ڏس مائي، هٿ ٿي جوڙيائين. اڳ ۾ ئي اسان کي جابر جي پريشاني گهڻي آ. متان تون اچي اسان جي مٿي ۾ سور نه وجهه. ڀلائي ڪر اسان متان، جتان جي بلا آهين نه، اوڏانهن نڪر. ڌوڙ پئي ٿئي منهن ۾، ۽ مان ته آئي هيس توسان چڱائي ڪرڻ، پر توهان چڱائيء مون ڇا ڄاڻيو؟ صاحبان جي سر مٿو صدقو وڃي، جهڙي نيت اٿئي، اوهڙو پئي ٿي لوڙي. منهنجي ته دعا اٿئي يا ڄامي، جو جابر جو پادر تنهنجي مٿان پيو وسندو. پٽ مائي پٽ، دل کولي پٽ، تنهنجون اهي پٽون پاراتا مون کي ڪجهه ڪونه ڪندا. صاحبان جي سر مٿو صدقو وڃي، ۽ جنهن جو سنڌ سنڌ سڙيل هجي، ان کي پٽون پاراتا ڇا ساڙيندا ڀلا؟ ماسي، اسان سڀئي تنهنجي مٿان گهور به وينداسين، صدقو به وينداسين ۽ قربان به وينداسين. هاڻي ڪا ٻي ڪا اسٽيشن ڏس، بابا اچڻ وارو ٿي ۽ آيو ۽ توکي هتي ڏٺئين ته اهي پادر ٺوڪينديون جو ياد ڪندينء. صاحبا جي سر مٿو صدقو وڃي ڇورا، ها پوء مان پڙهي جي ڪڙي تي ويٺي آهيان ڇا؟ يا مون کي گهر اچي ان پهچائي ٿو وڃين جو مون کي پڙهي جون ڌمڪيون ٿو ڏين؟ هلو جي بابا اچو ٿا؟ ها اچو اچو، ٺيڪ آ ٺيڪ آ. مان ته هلان. ويهه نه ماسي صاحبه ڪاڏي؟ ڇورا، ڇو مون پوڙهيء جا تو هڏا ڀڃي لاء هن جابوء کون؟ مان ته وڃان ٿي، مون کي کٽيء ڪونه کڻڻو اٿو، اڃا مان بيهان. مان وڃان ٿا. چريو هلو توهان به ڪنهن ڪم ڪار سان لڳو. ڇا ٿيو امان، ڇا ٿيو؟ بيهو بيهو. مان ته ان جن مان جان ڇڏائڻ جي لاء اهو ڊرامو ڪيو، فون ٻول ڪونه هئي ڪا به. ابا، ڪڏهن به اچي ٿو، ڏسي ٿو واندو ته چوي ٿو سڄو ڏينهن گهر ۾ وانديون ويٺيون آهيو، ڪم ڪار ئي ڪونه اٿو. مراد کي ڳوٺ موڪلڻ کان بهتر هيو ته تون پاڻ وڃي اتان جا مسئلا حل ڪري اچين ها. لال خان وارا ڏاڍا ڏنگا ماڻهو آهن ۽ پوء اجايو مسئلا ڦيرائي گهيرائي وجهندا ادا جي ڳيچي ۾. ۽ پوء خامخواه ان ويچاري کي وتندا ڪٽيندا. سگهڙ تون ڇا ٿي سمجهين؟ جي لال خان وارن ماسات ۾ هٿ وڌو ته مان خاموش ٿي ويهندس؟ ابتو ٽنگرائيندومان. تون ڇا ٿي سمجهين ته مان پوء به صبر کان ڪم وٺندس؟ صبر ڪرڻ سٺي ڳالهه آهي. اجايو جذبات ۾ اچڻ جي ڪا به ضرورت ناهي. جيترو مان صبر ڪيان پيو نه، اها مون کي خبر آ. مان نٿو چاهيان ته ٿورين ٿورين ڳالهين تي اسان سئوٽ وڃي پري پئون. پر اها ڳالهه لال خان وارا سمجهن ئي نٿا. سرعام ڌمڪي ڏني اٿئون ته اسان تنهنجي ڪمداري ڇڏي وينداسين ۽ پوء زمين آباد ڪري ڏيکارجان. ڇا مان ايترو ڪمزور آهيان جو لال خان وارن جي ڪمداري ڇڏڻ کان پوء منهنجون زمينون غير آباد ٿي وينديون؟ منهنجي هڪڙي ڦوڪ سان هي لال خان وارا ڳوليا نه لڀندا. وري به مان صبر کان ڪم ٿو وٺان ۽ پنهنجي طاقت جو مظاهرو نٿو ڪيان. اهو ته سٺو ڪيئي، پر اهو ته ٻڌاء ته مراد کي ڪهڙي نيت سان موڪليو اٿئي؟ پنهنجي آخري حجت پوري ڪرڻ لاء مراد کي انهن ڏانهن موڪليو اٿم. هاڻي ڏسان ته لال خان وارا هن سان ڪهڙو ٿا ورتاء ڪن. ان کان پوء به هڪڙو دفعو وڃي انهن کي چڱي طرح سمجهائيندس ۽ جي وري به نه مڙيا نه ته پوء هنن جي خلاف مون کي پنهنجي طاقت استعمال ڪرڻي پوندي. پر سگهڙ مان نٿو چاهيان ته خدا ڪري ڪو اهڙو ڏينهن اچي، نه ته ناحق نپوڙجي ويندا. الله ئي نه ڪندو ته ڪو اهڙو ڏينهن اچي. خدا ڪندو هو سمجهي ويندا. ۽ جيڪڏهن نه سمجهن تڏهن به تڪڙ نه ڪجانء. جي تڪڙ ڪيان ها نه ته هن مهل تائين اهو لال خان ۽ سندس ڀاء جيل جي چڪي ويٺا پيئن ها. پر مون ائين ناهي ڪيو. صبر کان ڪم ورتو آهي. هي پوري زمين منهنجي ماسات جي اٿئي. هتان نظر کٽي وڃي، نظر کٽي وڃي، زمين نه کٽي. ففٽي گاڏي آهي نه ففٽي. ڏٺي اٿئي ڪڏهن؟ هيئن هيئن ٿو ڪرين. ها اڙي ها. ها انهي ۾ تيل ڀرائي، تيل کٽي وڃي، زمين نه کٽي. صبح جو سج اڀري اٿ، سج کٽي وڃي ۽ زمين اهڙي اٿئي جو هاري. هاري کٽي وڃن پر زمين نه کٽي. باقي ڇا ماسات کي تو معمولي سمجهيو آ ڇا؟ وڏو گڻڪ زميندار اٿئي، گڻڪ زميندار. 3، 4، 5 water آهن. پاڻي کوٽي وڃي زمينون نه کوٽن. پاڻي جا ٽيلا ٽڪون اچن، پاڻي ورهائجي، پاڻي کوٽي وڃي زمينون نه کوٽن. تنهنجي منهنجي گهمڻ جي جاء ئي ناهي بابا، ضد تان لهي وڃ. يار مون کي حاجي بابا موڪليو آ، مون کي سموريون زمينون گهماء. سموريون زمينون ڪونه گهمي سگهندين ٻچڙا، تنهنجي ڄنگهن جو پاڻي سڪي ويندو، پاڻي سڪي ويندو. تون وڃ محلاتو وڃ، ماسات کي ٽماٽا بصر ڪٽي ان کي چٽڻي کاراء، ڪمداري تنهنجي وس جي ڳالهه ناهي بابا. يار تون ناراض اجايو ٿو ٿين، مان تنهنجي ڪمداري ڦرڻ هتي ڪونه آيو آهيان. هاڻي اهي ارتيون ڦرتيون نه ڪر، سچي ڳالهه ٻڌاء ته هتي ڇو آيو آهين؟ جي ڪوڙ هڻندين نه ته ائين ٽڪ ٽڪي تي چاڙهي ڇڏيندوسانء. هاڻي اهي نمونڙا ڪري دل ۾ ارتيون ڦرتيون ٿو سوچين ها نه ته ڪهڙي نه ڪهڙي طريقي سان ڪمداري کسي مير محمد کان مان پاڻ ڪيان. او ٻچڙا، لالڙي جا ئي پير مون کوپڻ نه ڏنا، تون ته ڪچڙو ٻچڙو آهين. ان جي ڪري چوانء ٿو اهي ارتيون ڦرتيون نه ڪجانء، اجائي ٽڪ ٽڪي تي چڙهي ويندين. مير محمد ناراض نه ٿي، قسم سان مون کي حاجي بابا موڪليو آهي ته مير محمد وڏو ڪمدار آهي، توکي ان جي هيٺان ڪم ڪرڻو آهي. مير محمد جيڪڏهن تون ناراض ٿو ٿين ته پوء واپس مان شهر ٿو وڃان. هاڻ ٻڌ، مون کي پاڻ ننڍي ڪمدار جي ضرورت هئي. ٻه ٽي چڪر انهي سومر کي چيم، پر انهي چيو ته نه مان نه ڪندس. هاڻي توکي سڀئي زمينون گهمايان ٿو. هل جا. او اڙتي بڙتي هو گيا دل ميرا اڙتي بڙتي هو گيا. ٻڌ، ٿڪجي ڏاڍو پيا آهيون. ائين زمينون گهمي ڪونه سگهنداسين. ڌڪ ئي هڪڙو ٿا هڻون. ها هاڻي هڪڙو ڪم ڪر، هي وڻ آهي نه، هن وڻ جي او مٿي چوٽي تي چڙهي وڃ. چوٽي تي چڙهي جاڏي به نهاريندين نه، منهنجي ماسات جي زمين. بس بابا، مون زمينون گهمي ڇڏيون، هاڻي هل ته هلون. نه نه، رڳو ايترو ته اڌ ڏس ڀلا. ٻي واري، ٻي واري، هلي هاڻي هلون. ٻڌ نه، هتي چڙهندين نه، ان جڳهه تي واڳڻ ڏاڍا ڦٽل آهن، اتو ڏسندين. گڏ ٿي ويو، هلي هاڻي، هلي. الاء جي به ماسات جي زمين ٿوري آ. ادا هن وقت هوش ۾ ناهي. هن سان ڳالهائڻ يعني پنهنجي بيعزتي ڪرائڻ. پير ٽايان نڪران وري ٻئي چڪر ايندس. اري ڪاڏي ٿو وڃين؟ هه؟ ادا آيو هوس توکان معافي وٺڻ. تنهنجي اک خراب ڏٺم انهي ڪري واپس موٽيو پيو وڃان. معافي؟ ڪهڙي ڳالهه جي؟ جيڪا گهٽي ۾ مون کان غلطي ٿي هئي. معاف ڪيومانء. مون کي خبر هئي تون دل جو برو ناهين. پر جيڪر اها ٻيهر غلطي ڪيئي نه ته کرڙي به نه هڻڻ ڏيندوسانء، اتي جو اتي دفن ڪندوسانء. نه ٿيندي ادا، ٻار ٿورو ئي آهيان جو گهڙي گهڙي اهڙيون شرارتون ڪيان. ادا توکان ڪجهه پڇان، صحيح ٻڌائيندين؟ ڳالهه ڪر. مان رمضان سان مليو هوس. رمضان چئي پيو، تون وڃي جابر کي سمجهاء ته منهنجي نياڻيء کي منهنجي در رهڻ ڏي. ڪونه ڏيندس چوري کي اجازت، ڇا ڪندو؟ ڇا وري ڇا ڪندو، غريب آ، توسان پهچي ته ڪونه سگهندو. باقي چئي پيو ته مان جابر ڏي ڀلو سائين کڻي ويندس. ڀلو سائين کڻي اچي ته ڀل کڻي اچي، پر ڳالهه ٻڌ، ڀلو سائين انهن ڪمن لاء لٿو آ. ڀلو سائين وٺندس، چمندس ان کي. ۽ پوء؟ پوء مان کڻندس هي لٺ. ڳالهه ٻڌ، تون رمضان جو نياپو کڻي آيو آهين نه؟ وڃي رمضان کي منهنجو به نياپو ڏي. سمجهه، سمجهه ته نياپو پهچي ويو ادا. هڪ ڳالهه منهنجي ڪن کولي ٻڌي ڇڏ، متان اها غلطي ڪئي اٿئي. هنن وڻن ۾ ابتو ٽنگي ڇڏيندوسانء، ابتو، ۽ اوڏي مهل لاهيندوسانء جنهن مهل سڪي پاٺو ٿي ويندين. رڳو مرڻ مارائڻ جون ڳالهيون اٿس، ٻي ڪا ڳالهه اٿس؟ ڇا چئي ڙي؟ هه؟ ڇا چئي؟ ڪٿي آ رچي؟